ناں تاں ایندا عام ہے، لیکن ݙیکھݨ اچ بڑا خاص ہے۔ پھلیں دا اے بادشاہ ہے جناب، اور بڑا لذیذ تے بڑا مٹھا۔ اور جناب، اے ٻہوں سارے اقسام وچ پایا ویندے۔ ایندا ڈھیر سارے اقسام ہن پاکستان دے وچ، اور دنیا توں سب توں زیادہ اقسام پاکستان دے وچ پایا ویندے۔ اور ساݙے پاکستان دا امب جیڑھا ہے، او ٻہوں ہی لذیذ تے مٹھا تے منا منایا امب ہے دنیا دے وچ، اور لوگ اینکوں بڑا پسند کریندن، بڑا انتظار کریندن امب دا کہ امبیں دا موسم آوے تے ول امب کنوں محظوظ تھیووں۔ اتھاں وݙے ہوون، چھوٹے ہوون، ٻال ہوون، ٻڈھڑے ہوون، سب امبیں کوں پسند کریندن جناب۔ اور امب دے باغ اچ اڄ اساں تساں گھن آیوں، جی اساں کائنات ملک تہاکوں سیر کرویندی پئی امبیں دے باغ دی۔ اور اڄ اساں ہیسے موجود میر والا تے۔ تے جناب، آؤ ساݙے نال رہو اور اساں تہاکوں ݙکھلیندے سے جناب، امب کیویں پٹیندن اور کیڑھے موسم اچ امب ہوندن جناب۔ جی اساں ہیں باغ اچ ہر اقسام دے امب موجود ہن۔ اور واری واری تے اساں ہر ٻوٹے اچ ونڄ تے جناب امب کوں ݙیہدے ودوں تے پٹیندے ودوں۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں ودے سے جناب میر والا۔ جی اساں مختار ماہی والا، میر والا، اور اساں کھڑے سے ہیں وقت امبیں دے باغ اچ، اور امبیں دی موسم ہے تہاکوں پتہ ہے۔ اور جناب امب آہدن پھلیں دا بادشاہ ہے، جیویں گلاب پھلیں دا بادشاہ ہوندے، ایویں امب جیڑھا ہے نا پھلیں دا بادشاہ ہوندے۔ تے رسیلے رسیلے مٹھے مٹھے امب جیڑھے ہن، اساݙے اڄ کل میدان اچ آئے پئن، مطلب سارے شہریں اچ آ ڳئن، دیہاتیں اچ آ ڳئن، ریڑھیاں بھریاں ودیاں ہوندن۔ اور ٻال، وݙے، چھوٹے، سارے دی پسندیدہ خوراک آکھو، پسندیدہ جیڑھا نا پھل آکھو، میکوں تاں ٻہوں پسند ہے، سدھی جئی ڳالھ ہے۔ اور اڄ میں جناب ضد کر تے اتھاں آ ڳئی ہاں کہ اساں اپݨے ناظرین کوں ݙکھالوں امبیں دا باغ اور امب کیویں لٹکے کھڑے ہوندن، تساں ݙیہدے پئے ہو۔ حالے کچے امب ہن، پکے کائے نہیں۔ لیکن انہاں کوں تروڑ تے ول پیٹیں دے وچ بند کر تے مسالے لا تے اوکوں پال دا ناں ݙتا ویندے، پال ہوندی ہے۔ اوں دے بعد اے جݙ مارکیٹ اچ آندن، کجھ ݙیہاڑے بعد مسالیں دی گرمائش کنوں او پک ویندن تے ول ساݙے ہتھیں اچ ہوندن تے اساں اوکوں جوس بݨا تے وی، ملک شیک بݨا تے پیندوں۔ اساں جناب اوکوں کٹ تے پیندوں، کھاندوں۔ تے مزید وی مزید اساݙے جیویں دل آہدے اساں اوندی اوں شکل دے وچ امب کوں استعمال کریندوں اپݨی صحت واسطے، اپݨے ذائقے واسطے۔ اور پارٹی وی کریندوں، ساوݨی وی منائی ویندی ہے ساݙے سرائیکی وسیب وچ۔ جناب امب پکدن تے جناب سارے جیڑھے سرائیکی وسیب دے نوجوان ہوندن، اے جناب امب دے جیڑھے پیٹیاں بھر تے ویندن اور نہر کنارے ونڄ تے دھندن، دھاں دھاں تے جیڑھے تھکدن، ولا آ تے امب کھاوݨ پئے ویندن۔ تے امب دے حوالے نال ساوݨی وی مشہور ہے۔ آؤ تہاکوں ݙکھلیندے سے امب اور پٹیسوں کجھ امب، تہاکوں وی ݙکھلیندے۔ آؤ۔ جی ہاں، اساں اے امب اے ݙیہدے پئے ہو تساں، اے امب سارے ماشاءاللہ امب لڳے پئے ہن۔ او ہتھ لایا تاں ایویں لتھا آیا۔ اے وی پکا۔ اے پکا، اچھا، واہ جی واہ۔ اے سی پکا امب میرے، اے میں ایندے اچ پیندی پئی ہاں۔ تے تساں پچھ تے آیا، ویسے میں مختار ماہی کوں پچھ تے آئی ہاں، ایویں کائنی، چوری امب کائنی پٹیندی پئی۔ لیکن چوری پٹݨ دا مزہ وی ٻیا ہوندے۔ لیکن بہرحال، اے پچھا وا ذرا اعتماد اچ بندہ رہندے نا۔ اور جناب ساݙے نال رہو اور اساں تہاکوں ݙکھلیندے سے کہ امب تے کیویں چڑھیندے۔ جی جناب، میں امب تے چڑھ ڳئی ہاں اور بڑا مزہ آندا پیا جناب امب تے چڑھ تے، اور اپݨا بچپن یاد آ ڳئے۔ چھوٹے لا ایویں ہی شرارتاں کریندے ہاسے امب تے چڑھ تے اور لوکیں دے امبلیاں پٹیندے ہاسے۔ جی اسیں ٻہوں خوبصورت پروگرام، ٻہوں خوبصورت، مزہ آندا پیا ساکوں، یقیناً تساں وی محظوظ تھیندے پئے ہوسو۔ تے ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ زندگی وفا کریسی تاں ول حاضر تھیسوں ہک ٻئے نویں پروگرام دے نال۔ ہوں ویلے تک اللہ حافظ۔